میرے یوٹیوب چینل کو دیکھنے کے لیے میرے چینل کو سبسکرائب کریں، لائک کریں اور گھنٹی والے بٹن کو دبانا مت بھولیں، کیونکہ میری ہر ویڈیو کا نوٹیفکیشن آپ کو ملتا رہے۔ اور ویڈیو شروع کرنے سے پہلے آپ تمام لوگوں سے یہی گزارش ہے کہ ہماری ویڈیو کو پورا واچ کیا کریں پلیز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہوں بانو شہزادی، آپ دیکھ رہے ہیں میرے یوٹیوب چینل بانو لائف ولاگ۔ بانو لائف ولاگ میں آج جڑے رہیے گا کہ آج ہماری بہت ہی مزیدار ویڈیو ہونے والی ہے۔ اور سناؤ پیارے بہن بھائیو، کیسے ہو؟ امید کرتی ہوں آپ سب خیر خیریت سے ہوں گے۔ اللہ پاک سب کو خوش رکھے، آباد رکھے۔ میرا ساہ چڑھیا کھڑے، میں ہݨ ٻہاری ݙتی ہے تے ساہ میرا چڑھیا کھڑے بالکل۔ ہݨ آہستہ آہستہ میں موڈھی تھیندی ویندی ہاں تے او ول سانس میرا پھلدے ہݨ تھوڑا تھوڑا۔ تے جڑے رہو ساݙی ویڈیو نال۔ اور جہاں بھی میرے بہن بھائی جہاں بھی رہے، ہمیشہ ہنستے مسکراتے رہیں۔ آمین ثم آمین۔ تو آج کی کرتے ہیں مزیدار ویڈیو۔ تو ماشاءاللہ ٹائم ہو رہا ہے تقریباً 11 کا، ابھی تک دن 11 the time تھیندا پیا، حالی تک جیڑھا نا ݙینہہ نہیں نکلیا۔ تے اتے جیڑھے آوازاں سݨدے پئے پرندیاں دیاں، ٻہوں ہی خوبصورت تے زبردست آوازاں ہن پیاں۔ ہر پاسوں چاں چوں لڳی پئی ہے پرندیاں دی۔ تے ٻال ہی ماشاءاللہ ݙیہدے پئے وے کہ کھیݙدے ودن۔ اور اے پینگھ دے پاروں ٻال لڑدے کھڑن۔ او رحمان آہدے میں جھوٹے کھاواں، ماہنور فاطمہ آہدی ہے میں جھوٹے کھاواں، اے نکڑا کاکا آہدے میں کھاواں۔ اے آپس وچ کھڑن لڑدے۔ ہک اڄاں کائنی، او بھڄ ڳئے ٻاہروں، او ٻاہروں کھیݙدا ودے۔ اے آپس وچ بھیݨیں بھیݨ لڑدے ودے۔ اوئے، کیا ہے؟ رحمان، امان، امان ڳالھ سݨ، ہݨ ݙے چا، ہݨ ݙے چا، ہݨ ݙے چا اوکوں۔ او ݙو ترے جھوٹے کھا گھنے ول توں کھاویں۔ ایویں واری وٹے تے کھاؤ۔ زور زور دے نہ، اے دیوار ایندے چ ونڄ لڳسی۔ تے فیضو ڳیا ودے سبزی گھنݨ واسطے، اوکوں میں بھیڄے، میں کہ سبزی گھن آ۔ سبزی یا ہوسی، آلو شالو ہوسن یا کئی مٹر شٹر ہوسن، لیکن میکوں پوری پک ہے ہوسن آلو۔ اچھا، شکر تے الحمدللہ، وت وی ٹائم تے کھا گھندے آں، الحمدللہ، کرم ہے مولا پاک دا، احسان ہے، لکھ لکھ احسان ہے کہ ٹائم تے کھا گھندے ہیں۔ تے ساݙی ویڈیو کوں پورا کمپلیٹ واچ کیتا کرو، تہاݙے اڳوں گزارش ہے، تے جڑے رہو ساݙی ویڈیو نال۔ تے میں سویر دا کھانا بݨیندی ٻیٹھی ہاں تے، اوئے، شور نہ کر۔ میں سویر دا کھانا بݨیندی ٻیٹھی ہاں تے فیضو کھا کے ولا کم تے ویندا پیا۔ اڄ پیسے گھن کے آویں تے سودے او کاکا میں گھر دے سارے سودے مکے پن تے سودے گھنݨے نو، پیسے گھن کے آ، سودے گھدی آویں سارے۔ سودے کئی ہک سودا ہی کائنی پیا، سارے مرچاں، لوݨ، گھیو، ہر شے سب ختم تھی ڳئے۔ صرف ہک لوݨ بچا پئے، اے والا۔ ٹینشن نہ کر، اللہ تعالیٰ ثواب کر ݙیسی۔ میݙا ݙیوݨی نہیں، انہاں کوں آساں ݙیو اڄ میں۔ ہاں، میں کہ جیڑھلے ݙیون گھدی آویں سارا سودے۔ سودے کھانے اتنا مہنگے تھی ڳئی ہے ہر شے، بس۔ تے اساں پکئی پیسے آلوں۔ وال تاں یہ کونج چا جنڑی بݨی ودی ہیں۔ روٹی سڑ ڳئی ہے۔ ویڈیو دے چکر روٹیاں ساڑ ٻاہندے اپݨے۔ اے میݙی بھاڄی ایہو کجھ بچی ہے بس۔ تے اے میں روٹیاں پکائی ٻیٹھی ہاں تے کھاندی ٻیٹھی ہاں۔ کھاندے وے تاں آؤ ست بسم اللہ۔ میں ہݨ روٹی کھاندی ٻیٹھی ہاں تے ٻال شال سارے کھا ڳئن روٹی۔ تے میݙی چھیکڑ تے روٹی جیڑھے ٹھر ویندی ہے، میں ولا انگاریاں تے سٹ کے گرم کر کے ولا کھانی ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آؤ میرے ویورز، کھاندے وے تاں ست بسم اللہ ہے تاں۔ بس اڄ دی ویڈیو دا اینڈ اتھائیں کرنے ہیں تے ملدے ہیں نیکسٹ ویڈیو وچ۔ اللہ حافظ۔